آمدیم همش در جایش بود. من از تو خدمت جناب بودم. باز من محرر نوبتدار بودم. انا از همین سبب‌ها شماره گذشته ناقدر خوب برآمد. روزنامه‌نگار شریف و یک ماه باز وعده میدهد که مقاله عالی جناب مینویسد. نه از مقاله‌اش درک است و نه از خودش. همین راستی گپ من مقاله‌اش رو نمیدونم. لیکن یک چند روز پیش اویلش زنگ زده گفتن که وای بسیار ناتوب است. یافته است وقتی ناتوب شویش رو. دیگران همه در جای کار حاضر هستند و از او درکی نیست. رقابت خیلی هم بسیار. هر روز یک روزنامه نو میبراید. وای باشد ناتوب بوده است. همین که رفتن گیرد روزنامه ما خواننده‌های خود را گم میکنند. در حقیقت شاید یگان بیماری جدی داشته باشد. مادام که بیمار باشد پس حتما با عیادت او رفتن در کار استاد. حتما رفتن در کار. ماشین نوبتدار رو آماده کنید. همون با عیادت روزنامه‌نگار شریف می‌رویم. خیلی دیگه گپ. رئیس من در کار؟ راو ساعت 5 بیو. خوب شده است. السلام سید اکرم دادا در خانه؟ ها بیاید بچه مهمان اومدن. مرحمت دارید مرحمت. بید مرحمت. خوش آمدید. مرحمت. آفرین. چرا کجا؟ نه هستی خوب هستی. خیرات می اومده دا سید اکرم جو بابا با مادرت تیز مسئله خود رو حل کنیم. مایلش خوش آمدید. الهی آمین. خیریت قدم آبادی این مکان خدای تعالی شفای همین رنجور عطا کرد. الله اکبر. بیا دخترم بیا. چای کشیده کسی. رحمت. خدا رحمت که اومدید رحمت. کاری دارا رو خودتون میدونید که دیگر اینکه آخر ما نمیدونستیم. شما از ما خواهش کردید که برای شما 2 هفته مهلت دهیم که برای هم مقالاتون یگان مواد جمع کنید. قربان سیدویچ بیایید اقلا در همین جا از کار اداره فارغ باشیم. آخر ما با عیادت شریف آمدیم کو. درست استاد بیاید همین روز اقلا همین گپ یک کلام کنیم. این بلا با پس همون مقاله کنی گفزن چی واقع روی داد؟ بله درست. بلا با پسی همون مقاله بود لیکن بلا رو بسرم همون مقاله آورد. یک روز در یک مرافعه سودی اشتراک کردم. خوش جنایتکار با حکم قتل محکوم شد. خواستم با او هم صحبت شده درباره احساسات پیش از مرگ یک مقاله عالی جناب نویسم. لیکن این به من میسر نگردید. برای چی؟ من راهی دیگر را پیش گرفتم. خوش ها؟ رفیق سردار در وقت نوبتداری من در مؤسسه یگان واقع روی نداده است. بزرگ خدمت‌ها چی خیر سرباز؟ بد نیست. بد نیست؟ تو چی خیر؟ خوب است رفیق سردار. آفرین. السلام علیکم سید جان. چی خیر؟ خوب هستی؟ سلامتی است؟ دیر کردید. مصلحت چی شد مصلحت؟ عبدالله یک فکر در سرم زد. یا همین کار رو نکنی. خوبترش من تو رو به نزد دیگر محبوسان میبرم. چقدر میخوای بنویس؟ نه اخی سید جان. تو مرا میدونی که من چیزهای دیوم درجه نوشتن نمیخواهم. دیر هم شود یک چیزی عالی جناب نوشتم در کار. تو میخوای که با این کار در جای کارت آبرو پیدا کنی؟ هدا
ана дар ин кор ту ба ман кӯмак мерасонӣ. бародар, ман ҳам дар ҷои корам мехоҳам обрӯ дошта бошам. این کاری منو تو غیر قانونی است. تو این رو میفهمی؟ خیلی گپ نه. یک فکر دیگر در سرم زد. چی فکر؟ بیا من تو رو با محبس میبرم. مرا؟ چقدر که میخوای احساس کن نویس. یافتی. انا من راضی. فقط سعید جان کاری کن که با من هم همون جزای عالی رو سزا بدی. خدا نگه دارد گوی نیتی بد نکن عبدالله. چه خیلی بچه تو؟ سعید جان این ایده است میفهمی ایده مراد همین ایده این خیلی ایده عبدالله. سعید جان باور کن مقاله زور میشود. من نمیدونم چیکار میکنی لیکن بعد از 3-4 روز من باید در اینجا باشم. درون مرافعه سر شد. همه حقیقی بریم. مرا از روی چند ماده محکوم کردن. من هم طور خود رو نشان دادم که گویا جنایتکار اشدی باشم. از این کار تنها من و سردار محبس که دیو خبردار بودن خلاص. نهایت روز 3 مرا با محبس فرستادن. محبوس شریفا خوراک نیست فیروزی را گیره. رحمت. بیا سعید جان بیا. شلم با؟ رحمت. خوراک زون؟ رحمت. خیلی خیلی. هر کن کارو سر میکنیم. بله. نباشد شریفوف برای تو 10 روز مهلت میشود؟ میشود. بله. میشود. رحمت. موفقیت. بله. رحمت. سلامت باشید. بیا. سلام سعید جان. نه هستی؟ رحمت. سلامتیت خیر. خیر. اگه احساس هست؟ همش مقرری سعید جان. مثل همون روزنامه و مجله هایی که میخوندم و مثل همون فیلم هایی که تماشا میکردم. در 10 روز یگان چی احساس نکردی؟ باز چی کردم؟ آخر سعید جان من اون چیزی رو که در اینجا انتظار بودم تا حالا احساس نکردم. آخر گوش کن سعید جان. مناسبت محبوس مونان با من بسیار خوب. خروکشون هم بد نی. برای هم باز 1-2 روز طاقت کنید سعید جان. عبدالله تو میدونی که این کار رو غیری من و تو دیگر هیچ کس نمیدونه. میدونم سعید جان میدونم دیگه. با فکرم در 10 روز یگان چی احساس نکرده است. با این بچه جدی مناسبت کردن لازم. رحمت. تشکر سعید جان. سلامت باشید. محبوس شریف روزنامه نو. رحمت داداش رحمت.
дар пайи садамаи нақлиётӣ дирӯз бегоҳии сардори маҳбас подполковник саиҷон идиёв бармаҳал аз ҳаёт чашм пӯшид. Чӣ? дар пайи садамаи нақлиётӣ дирӯз бегоҳии сардори маҳбас подполковник саиҷон идиёв бармаҳал аз ҳаёт чашм пӯшид. ба хешу табори марҳум таъзия баён мекунем. محبوس شریفов. бале. من سرداری نمی محبس. сардори маҳбас? بله. من با پرونده جنایی شما شناس شدم. باید که پگاه حکم قانون اجرا شود. چه؟ همین خیلی. گوش کنید рафиқ сардор, ман ягон гуноҳ надорам. инҷо иштибоҳ аст. мефаҳмед, ман як рӯзноманигор ҳастам. пушаймонед. охир ман дар ин дунё ҳама чиз пушаймонӣ дорад. дар парвандаи ҷиноии шумо ба ҳамаи гуноҳҳоятон иқрор шудаед. анихтанаш не рафиқ сардор, ин бозӣ аст. мефаҳмед, ман бо сардори пештара саиҷон идиёв ин корро маслиҳат карда будем. иштибоҳ шудааст. иштибоҳ аст. не дӯстам, иштибоҳ дар ҳаёти шумо шудааст. гуноҳро ки кардед, мардона ҷазояшро пешвоз гиред. охир рафиқ сардор, инҷо иштибоҳ аст. шумо бо ман бовар кунед. рафиқ ва идиёв бо ман дӯст буда. мефаҳмед, наход ки чӣ? наход сардори пештара идиёв саиҷон гузашта бошанд. рафиқ сардор, охир вай кас дӯсти ман буданд. бо шумо дӯст буданд? шодрамон идиёв хуб медонистанд ки дӯсти ноозмуда аз душмани озмуда хатарноктар аст. инҷо иштибоҳ аст. шумо ба ман бовар кард, инҷо иштибоҳ шудааст. ин амри мо не, ҳукми қонун аст. рафиқ сардор, ба ман раҳм кунед. охир рафиқ сардор, инҷо иштибоҳ шудааст. бовар кунед, ман як рӯзноманигори оддӣ ҳастам. охир محبوس شریفов, гӯш мекунам. рафиқ сардор, шумо боқии ҳаётатонро ба суханҳои беҳуда сарф накунед. рафиқ сардор, хоҳиш мекунам, ба ман раҳм кунед. охир ман як рӯзноманигор ҳастам. инҷо иштибоҳ шуд. рафиқ сардор.
اکا جان یاری دید اینجا اشتباه شده است من یک روزنامه‌نگار هستم یاری دید اکا یاری دید یاری دید من گناهکار نیستم یاری دید ها دوستان اکنون احساس کردی